ضلع سورابنا تحصیل گدر کلی کیازی نا آس پاس ٹی ماما خدا بخش کیازی ارا کے دا ضعیف العمر یعنی 80 سالان گیشتر ہونا عمر لیکن وہ دا ٹیمٹیم کرے کشت کشاری اور زمینداری ہے تین کے فرض سمجھی اور تینا کرے وقت تدیفنگ کی او کرے کشت کشاری یعنی زمینداری تو دا ٹیم اس کا ہم ریلیٹڈ ہے داسا ام او تینا کرے زمینداری یہ اموڑ اراوڑ کرے مالو چلے فینے اور تینا زندے تینا وڑٹی آزادانہ طور پر تنہا او تینا کرے چاو رگے تینا سیٹ پاتے جتا چلے فسا اور چار دانہ کرے مرو یا کہ سادار تورین اوتیں کے تینا وقت تدیفنگ کی تو بابونن پسل خواجہ کل مری کٹتا سے ریز خاص وقتن یہ کل مری پیماز کرینو غلہ کرین عمر کنا جاتا ہے نو عمر تینا ہمو حساب کرو سو عمر کنا بلونے او تے چوٹ فینٹ داتے مجھے ایٹ شار رے کن بینا پکن صوبنا بس نمازان گوڑی دے ٹکے تو گوا بری وقت دے ٹک تفق بری بس دانگی دیر افقو موسلین کے ارکے پیرو حفنانی داتا پیرو اصول حفنانی پیرنگاتے کلے گدری فینل داڑے میرا اسٹر شارٹی ہم آجی گر جانا پینس تمونا پین اف مرو منے اشتر تورن پین توسن دیری اللہ جوانیت گندیت ماللہ پین کسف دیر تکلیفی انسان کرو ہم فائدہ اللہ نے ذات پر فائدہ کیو فنا کرون نے تو انا دیکھ اللہ فائدہ کیننی فنا کیننی یہ کنا بری چاہتین گیس دا حساباک بورغا کنا کچھ خوک یہ تم عادت سر پا شستفت عادت سر وہ تے پوش کنی تم تتر جواب پاتے چھٹ پھرتا کتبی میں سوتا کنو یت میں پینتا میں لوئی کرے تا پوش کنی تنتوک دا مشنی دا مروکو یڑے انوٹ انت انکین افکنی انکین این خوگتری پیٹ یہ پر تینا کرے زندگی خوشحال طور پر کرے گدریفنگ ٹی اور اونا کے رندہ پاننگے کہ عمر چنک مری بلون لیکن اراٹے میں جوزاک بلند مر تو جوزاغاتی ٹی کرے ورنائی ہمار اے اور او کرے تینا کشت کشار تینا زمینداری ہم جوان وڑٹی کرے سا اور تینا زندگی تدیفنگ ٹی کیمرہ مین محمد امریکی تنوار سراج رکی وش نیوز ضلع سوراب